پس بنی اسرائیلم ناحیه جوشن میان ساکن ببوسیدی و یه ملکی به دست بوردیدی و زاد و ولد بگودیدی و فراوان بوسیدی. یعقوبم 17 سال مصر میان زندگی بگوده، 147 سال دشتی. وقتی که یعقوب مردن وقت فرسه، خب پسر یوسف دخده اگر مرا دوست داری میامره عهدی دوید که میامره وفادار بمانی و مرا مصر درون دفن نکنی، بلکه وقتی می اجداد امره یکی ببستم مرا از مصر بیرون ببری وشن کنار دفن بکنی. یوسف هم بگفته هر چی که بگفتی بجا آورم. یعقوب بگفته میره قسم بخور. یوسف قسم بخورده. یعقوبم شکرگزاری بگوده. روزگاری بگذشته، یوسف خبر بدهیدی که پیر مریضه. اونم خودوتا پسران منسی و افرایم و خامره اوسده بشو دیدن خوب پیر. حتی که یعقوب بگفتیدی تی پسر یوسف امان درتی ورجه، یعقوب خود تمام قوت همراه ویریشته خور اختخاب و درون بینیشته. یعقوب یوسف بگفته خدای قادر مطلق بو که شهر لوز سرزمین کنعانی میان بر من آشکار بسته مرا برکت بده. مرا بگفته تر نسلی فراوان و بارور کنم از تو قومان فراوانی به وجود آورم، بعد از خودت از سرزمین ملکیت ابدی تیزکان بخشم. پس هسته که دوتا پسر پیش از می امون به ایه مصر درون تری بون یابا مویدی افرایم و منسی می پسران رعوبین و شمعون منستان میشینیسیدی. هر زک دیگری که بعد دوشن تری بودن یابایه تیشیم بیدی. زمین اوشن ارسیه سهمیسه از سهم منسی و افرایم. وقتی یعقوب یوسف زکانه بیده و ورسه اشن تی زکانه دی؟ یوسف خو پیره بگفته اشن می پسرانی دی که خدا ایه مرا ببخشه. یعقوب بگفته اوشن باور می ورجه که اوشن برکت بدم. یعقوب چشمان پیری وسی سونو گودی نتنسی خوب بیدنه. پس هنه وسی یوسف خو پسرانه ببرده جلوتر. یعقوب شنه بغل گوده مچی بده. یعقوب یوسف بگفته هرگز فکر نگودیم که تره دوباره بیدینم. حسه خدا مر رحمت بگوده که تیزدکانم بیدیم. یوسف هم خوزکانه که یعقوب جلو نشته بید بیریزنه. خو پیر تعظیم بگوده. یوسف خوزکانه دسته گیره اوشن طوری یعقوب جلو بپا داره که یعقوب خو راست دسته بنا منسی سر خود چه بدسته بنا افرایم سر. اوشن ببرده جلوتر خو پیر ورجه. ولی یعقوب خود دست راست نه افرایم سر که کجی پسر بو، خود چه بدسته نه منسی سر که پلی پسر بو. اون یوسف برکت بده بگفته هو خدایی که می پیر و می جد و آباد ابراهیم و اسحاق اونم را زندگی بگودیدی تی پسران برکت بده. خدایی که تمام عمر تا به امروز مرا شبانی بگوده. فرشتی که مرا از هر بدی آزاده بوده اشن برکت بده. اتویی ببه که اشن می نام می جد و آباد ابراهیم و اسحاق نام زنده بدارید. از اوشن قومی فراوان زمین سر به وجود بیه. وقتی که یوسف بیده خو پیر راست دست افرایم سر نهه
پس خو پیر دست بگیفتی که از افرای مصر اوسنه بنم منسی سر. خو پیر بگفته پیر تی راست دست بنم منسی سر اونه که میپیله پسره. ولی اون پیر قبول نگوده بگفته پسر جان من دنم چی گودن درمه. از اونم قومی بزرگ بوجوده ولی کجی برار قوم از اویت برار پیلتره به. از اون زکان قومان فراوانی بوجوده. یعقوب یوسف بگفته من کرم مردن دارم ولی خدا شمی هم رئیسه شماره به شمی سرزمین آب و اجدادی و گردنه سراخر یعقوب وصیت بگوده من که میرم شم می اجداد ورجه مره می اجداد ورجه دفن بکنید و غار درون که مزرعه مکفیله میان نزدیک ممری سرزمین کنعانی میان که ابراهیم و دشت و غاره از افرون هتی به بو که خودش مقبره ببه هویه که ابراهیم خوزن امر ساره و اسحاق خوزن ربکا امر دفن ببوسیدی که منم لیه هویه دفن بگودم. وقتی که یعقوب خو وصیت خو پسران رو بگفته خود دست و پای خو رختخواب و دون دراز گوده بمرده بشو خو ابا اجداد ورجه. یوسف گریه کنان خور توده خو پیر رو اونو مچی بده. یوسف خود طبیبانه که اون خدمت بودیدی فرمان بده که اون ببرید مومیایی بکنید. 40 روز مومیایی کردن کار داشتی. وقتی که 40 روز به آخر برسه مردم مصر 70 روز تمام عزاداری بگودیدی. پس یوسف بشو که خوب پره دفن بکنه و تمام خادمین فرعون درباریان و تمام وزیران مصر اونو دنبال سر را دکفتیدی. تمام یوسف خانواده اونو بررن تمام اونو پیر فامیلان موشن دنبال سر دی بید. زکن به اوشان گلرمه جوشن درون باقی بمانستی بید. سواران خوشن اسبان و عرابیان امره کاروان بزرگی بید که یوسف امره راهی کنعان ببستی بید. یعقوب و پسران هوتو که یعقوب وصیت بگوده بود اونو وصیت بجا باوردیدی. اونو ببردیدی به سرزمین کنعان غار درون که مزرعه مکفیله میان نزدیک ممری که ابراهیم و غار دشته از افرون هتی به بود دفن بگودیدی. وقتی که یوسف بررن دینیدی که خوشن پیر بمرده همدیگه را بگفتیدی اگر یوسف امید دشمنی کودن وستی از امان کینه به دیل بداره که انتقام فگیره چی با بکنیم؟ هنوستی یوسف پیغام بدهیدی که امی پیر پیش از مردن وصیت بگوده یوسف و عطویی بگید تی بررن که تی امر دشمنی و بدی بگودیدی و ببخشی حسن خواهش کنیمی گناه بندگان خدای تی پیر ببخشی. وقتی که یوسف وشن عرفانه بشنوسته گریه بگوده. یوسف بررنم با مویدی بگفتیدی یوسف پازیر بگفتیدی امان دیتی بندگانیم. ولی یوسف وشنه بگفته نترسید مگر من خدا جاسر نیشتم. شما میامره دشمنی بکودیدی ولی ارادی خدا نیکویی بود و امروز اونه به کمال فرسنه که جانهای فراوانی نجات بده. پس نترسید من شما و شمی زکان احتیاجات فراهم کنم. اتویی وشن امره با مهربانی گفتگو بگوده که وشن خیال راحت بود.
یوسف خو پیر فامیلان امره مصر درون 110 سال زندگی بگوده. یوسف خو بررنه بگفته من به زودی میرم، ولی شما یقین بدارید که خدا شما را یاری کنه. شما را از سرزمین به سرزمینی که ابراهیم و اسحاق و یعقوب وعده بده بود بره. یوسف یعقوب و پسران وادار بگوده قسم بخورید و بگفته یقین بدارید که خدا شما را یاری کنه، پس و می استخوانان از ای شیمی امره ببرید. یوسف 110 سال داشتی که بمرده. پس اونم مصر درون مومیایی بگو دیدی تابوت درون منایدی.